حق بجانب ہے، تہاݙا اپݨا ہک حق ہے۔ تاں ایندی بابت میکوں معلومات تھئی ہے، وت راتی تہاݙے مشران نال میری ڳالھ بات تھئی ہے۔ جیڑھے حکام ہن، واپڈا حکام ہن، انہاں نال میری ڳالھ بات تھی ڳئی ہے۔ اڄ 11 وڄے دا انہاں نے ٹائم ݙتے، سارے افسران اتھائیں آسن، انہاں نال ٻہہ کے ڳالھ بات کریسوں، مذاکرات کریسوں، جیڑھی وی ڳالھ ہوسی انشاءاللہ تہاݙے حق۔ گڈ۔ انشاءاللہ۔ گڈ۔ ہݨ میں ایکسیئن صاحب نال رابطہ کیتا ہے، ایس ڈی او صاحب نال رابطہ کیتا ہے، او اس ٹائم جیڑھے نا ڈی I Khan Cantt دے وچ کوئی میٹنگ وچ ہن، او انہاں فکس 11 وڄے the time ݙتا ہے۔ اتھائیں تہاݙے جیڑھے چار پنج جتنے وی مشران ہن، او آ ویسن، انہاں دے نال ٻہہ کے جیڑھا وی ہک لائحہ عمل ہے، او اساں طے کریسوں۔ ٹھیک۔ ٹھیک ہے بھرا؟ ٹھیک ہے۔ انشاءاللہ ہر قسم دا تعاون ݙیوݨا۔ اساں ٻئے اتھاں کھڑے ہیں۔ ٹھیک۔ بس پرامن۔ تساں صرف ایہو ہک کم کرو کہ عوام جیڑھے کوئی اگر راہگیر آندے ویندے، انہاں کوں ہک جیڑھے نا متبادل رستہ ݙیندے متبادل رستہ ݙیندے پئے سر، میری ڳالھ بس کر چھوڑو۔ زناناں کوں نہ رکیندے پئے، ݙیندے پئے، ٹھیک ہے۔ ایویں ہے کہ ساݙا کجھ احتجاج جیڑھا ہے کامیاب تھیوے۔ نہیں، ایویں کہ ساݙا ہر قسم دا تعاون تہاݙے نال ہوسی انشاءاللہ۔ میں متعلقہ جیڑھے افسران ہن، ساراں کوں ݙس چھوڑا ہے، انہاں دے اپݨے جیڑھے افسران ہن، انہاں کوں وی میں ݙس چھوڑا ہے، نوٹس ݙے چھوڑا ہے۔ انشاءاللہ فکس 11 وڄے تہاݙی ساری میٹنگ اتھائیں۔ تہاݙی ٻہوں مہربانی سر۔ ٹھیک ہے، کلہوکا سر ساݙے نال رابطے دے وچ ہن، کلہوکے کوشش دے وچ ہن۔ ساݙے سامݨے وی ایکسیئن صاحب کوں، ایس ڈی او صاحب کوں، اے سی صاحب کوں گھنٹیاں کریندے رہن۔ ٹھیک ہے، انشاءاللہ ساݙی ایہا ضرورت ہے، ساݙی ایہا ضرورت پوری کرو، ساکوں کوئی الامان ݙیوے، کوئی نقصان دے، ساݙیاں اپݨیاں پراپرٹیاں، گرڈ ساݙی اپݨی پراپرٹی ہے۔ ٹھیک ہے، ایسا کوئی نہیں کہ بھئی اساں اوندے تے ونڄ کے توڑ پھوڑ کر، ساݙا پرامن احتجاج ہے، اساں ٻیٹھے ہیں سر، 11 وڄے او آ ونڄن، ساݙے نال مذاکرات کرن، ٹھیک ہے، ساݙی تکلیف کوں دور کرن، ٹھیک ہے، اساں ایکوں مؤخر کر چھوڑوں۔ ٹھیک ہے سر، انشاءاللہ۔